جی السلام علیکم خواتین و حضرات، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، کل کنوں اساں دیہدے پئے ہاں کہ سوشل میڈیا دے اُتے بڑیاں ساریاں جھوٹیاں خبراں وائرل تھیندیاں پئیاں۔ سب توں پہلے تے میں انہاں لوگاں کوں ایہہ آکھساں کہ شرم اور حیا دی کوئی حد ہوندی ہے۔ فخر سرائیکستان، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ شناخت سرائیکستان شاکر شجاع آبادی صاحب دے کول میں موجود کھڑا اس ٹائم، نشتر ہاسپٹل دے وچ ہاں، اور ایہہ لیٹسٹ اور ایہہ ہن ہن دی کوریج ہے۔ ناظرین، کافی سارے لوگاں کوں اساں خود وی جواب دتا، لیکن سمجھ نہیں آندی کہ اساں معاشرے دے وچ جنہاں کوئی اچھا کم کرن دی وقت ہوندا ہے تے اساں کوں بڑی تکلیف تھیندی ہے۔ اساں برائی دیاں بڑیاں ساریاں خبراں پھیلانے ہیں۔ میں سمجھدا کہ شاکر شجاع آبادی ہک صدی دا ناں ہے، ہک پہچان دا ناں ہے، ہک سنجان دا ناں ہے۔ اگر سرائیکی ماں بولی کوں کتھائیں وی عزت ملدی ہے تے شاکر شجاع آبادی صاحب اوں توں ہٹ کے کائنی ہوندے۔ ساڈے نال نوید شاکر صاحب موجود ہن، جیہڑے کہ آپ انہاں دے وڈے بیٹے ہن۔ اساں انہاں دے کولوں جاندے ہیں کہ آیا کیا ایہہ جیہڑیاں خبراں ہن، کیونکہ جھوک ٹی وی دی ہمیشہ کوشش رہی ہے کہ اساں تہاکوں حقائق دکھائیں۔ کیونکہ او میں اکثر آہدا ہاں کہ اساں سچ آکھن توں راہندے نہیں سے، ہیں واسطے کہیں کوں بھاندے نہیں سے۔ نوید شاکر صاحب نال گفتگو کرینے ہاں، انہاں کول جاندے ہیں کہ آیا کیا ایہہ کون لوگ ہن جیہڑے ساڈے فخر سرائیکستان شاکر شجاع آبادی صاحب دی موت دیکھ کے خوش تھیونا چاہندے ہن یا انہاں کوں کیا فائدہ ملسی۔ گال کرینے ہاں نوید شاکر صاحب نال۔ جی نوید صاحب، میکوں مجبوراً نشتر ہاسپٹل دے وچ آونا پیا تہاڈے تک۔ بزرگاں دی زیارت ہمیشہ تھیندی رہندی ہے، کیونکہ میرے نال تے ہمیشہ پتراں والا پیار کریندے نے۔ تے ہک بڑی عجیب جیہی افواہ، ہک عجیب جیہی خبر سوشل میڈیا دے اُتے کجھ چینلاں نے وی چلائی او خبر۔ میں ذاتی طور تے وی تقریباً ہزاراں لوگاں کوں واٹس ایپ تے جواب دے دے کے تھک گیا۔ ایہہ کون لوگ ہن؟ ایہہ کیوں، مطلب، شاکر صاحب دی موت نال انہاں کوں کیا فائدہ ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سارے دوست احباب جیہڑے وی ایہہ کلپ ڈیہدے بیٹھن۔ تاں دیکھو، میکوں نہیں پتہ او کون لوگ ہن۔ جیہڑے حاسد ہن، ہن اساں انہاں کوں گنتی تاں نہیں کر سکدے۔ بار بار سوشل میڈیا تے آ ویندی ہے۔ کجھ لوگ آہدن سئیں انہاں دے بیٹے آپ ہی کرویندن۔ تے اللہ تعالیٰ دی لعنت ہے ول جھوٹیاں تے۔ اور بے شک ہے، اساں تاں نہیں کرویندے، ساکوں شوق تاں نہیں یا کجھ وی۔ ہن انہاں کوں بیمار چا کے آئے ہیں، تو فیس بک تے غلط کمنٹس وی تھیندے پن۔ یار، کہیں the private زندگی، نجی زندگی، تہاڈا کوئی حق نہیں بندا۔ نہیں، دیکھو نا نوید، کہیں ویلے تاں ساکوں ساڈے ملک دے نامور گلوکاراں دے بارے چ ایسیاں خبراں ملدیاں۔ سب توں پہلے تے میں اج انہاں تمام چینلاں کولوں پچھنا چاہنا جیہڑے سوشل میڈیا دے اُتے جھوٹیاں خبراں چلیندے ہن، انہاں دا کم ہی صرف جھوٹ دا پلندہ ہے۔ شاکر شجاع آبادی اگر ایں ماں دھرتی اور ماں بولی دی سنجان دا ناں ہے، یعنی شاکر شجاع آبادی توں بغیر ساڈی سرائیکی زبان جیہڑی ہے، او ایویں لولھی لنگڑی لگدی ہے۔ لیکن کیونکہ تساں انہاں دے بیٹے ہیوے، تساں ایں گل کوں بہتر سمجھ سکدے وے، تہاکوں وی اتنیاں ساریاں کالاں آئیاں ہوسن۔ کیا لوگاں کوں کیا خوشی ملسی؟ مثال ہے، آخر ہک ڈیہاڑے دنیا فانی توں ونجنا ہے، لیکن اساں اگر بلا وجہ ہک ایسی شخصیت، تساں کیا ایہہ تے نہیں وے سمجھدے کہ لوگ ایں خبر کوں چلا کے اپنی جھوٹی شہرت گھننا چاہندے ہن؟ دیکھو، میں پہلے وی آکھے کہ سوشل میڈیا اک الگ چیز ہے، الیکٹرانک میڈیا تے پرنٹ میڈیا الگ چیز ہے۔ ہاں، اللہ نہ کرے، زندگی ہے، وقت آندے، ہر کہیں ونجنے۔ اگر پرنٹ میڈیا تے الیکٹرانک میڈیا تے آندی ہے نا، اوکوں اتھینٹک سمجھن۔ سوشل میڈیا کوں تساں کیا چونچلا بنائے، مطلب، کجھ وی جیکوں اگر 1-2 ہزار لائکس مل ونجن تاں او سچی گال تھی ویندی ہے۔ تاں عوام ذرا اپنے آپ کوں سدھارے کہ مطلب ایہہ اتھینٹک کیا نہیں، ایہہ کوئی فیس بک کوں کوئی ایہہ اتھینٹک ادارہ تک۔ لیکن نوید، اتھاں ایہہ گال ہے کہ سوشل میڈیا تے ایسے چینل موجود ہن، جیویں اساں اپنی گال کرنے جھوک ٹی وی دی، اساں کڈاہن وی کوئی ایسی بغیر تائید توں، بغیر تقدید توں کوئی ایسی چیز نہیں چلائی۔ بہت سارے چینل ایسے ہن، لیکن زیادہ جیہڑے فیک لوگ ہن، حقیقتاً او لوگ لوگاں واسطے، اور دیکھو نا، شاکر صاحب دی جیویں خبر پھیلی ہے، سرائیکی وسیب دے وچ ایسے ایسے پرستار ہن جنہاں دی شاید موت وی ہو سکدی ہے۔ جی ہاں، انہاں کوں کم از کم ہک دفعہ کنفرم تاں کرنا چاہیدا نا۔ میں رات تردید کر ڈتی ہے، جیویں 7 وجے دے قریب پوسٹ لگی ہے، ولید بھائی نے وی، میں وی، میں اپنے دوستاں کوں کیتی ہے کہ ایہہ ویڈیو کلپ جیہڑا ساڈا نکلے کہ یار اساں نشتر وچ ہی ہیں، او تقریباً 8-9 وجے دا ہئی۔ تے پوسٹ کوں وائرل تھئے ہوئے کہ 1-1.5 گھنٹہ تھی گیا۔ ہن اساں اپنی تائیں تردید تاں کر لینے ہاں جتھے تک پہنچدی ہے، لیکن کافی سارے لوگاں کول نمبر وی ہے۔ اللہ نہ کرے ایہو جیہا کوئی موقع تھیسی تاں اساں کدی اپنے منہ چوں آہدے بیٹھے سوں تاں ول یقین کرن۔ اچھا، شاعری ایہو جہی اکثر فیس بک تے جتھاں شاکر پٹ کر ڈیویندے، تاں او لوگ ہی ساڈے کولوں پچھدے نے، یار، کئی ویلے کوئی غیر معیاری شاعری وی ہوندی ہے، تاں آہدے نے، یار، اتنا معیار ہون دے بعد ول اے چیز کیوں لکھی ہے نے؟ تاں کتاب دی صورت وچ جیہڑی شاعری ہے یا اساں اپنے چینل توں بنیندے پئے آں، تاں فیس بک دے اتے وی بار بار شیئر کرن دا مقصد ہے کہ اتھینٹک چیز جیہڑی نا، او ساڈے اپنے منہ چوں نکلے لفظ ہن، ساڈے اپنے بیان ہن، یا ساڈے اپنی کوئی وی ویڈیو ہے، اتھاں تساں یقین کرو، انہاں دے بارے کوئی وی معلومات ہے، کوئی وی انہاں دے بارے چ اگر خبر ہے، تے یا جیہڑا بندہ تساں آ کے وی ویڈیو دے وچ نظر آندے بیٹھن، ول اتھینٹک سمجھو۔ ریٹن چیز کوں تساں اتھینٹک نہیں سمجھ سکدے۔ ہاں جی، خواتین و حضرات، جیویں کہ میں تہاکوں دسیا کہ 2021، 11واں مہینہ، 3 تاریخ، میں ایں ٹائم نشتر ہاسپٹل وچ موجود ہاں۔ فخر سرائیکستان بالکل ٹھیک ہن اور میں دعا گو ہاں کہ اللہ رب العزت پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ اور ساڈے نال نوید بھائی بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن۔ کجھ الفاظ انہاں نہیں آکھے، لیکن میں ضرور آکھنا چاہساں، انہاں تمام، اللہ رب العزت نے قرآن پاک وچ فرمایا کہ جھوٹوں پر اور لعنت، جیہڑے جھوٹے ہوندے نے، انہاں تے ہمیشہ لعنت ہوندی ہے۔ اور جھوٹ دا بڑی جلدی نتارا تھی ویندا ہے۔ جھوٹے آدمی کوں کڈاہیں شہرت نہیں ملدی۔ جھوٹی شہرت دی خاطر اور تھوڑے مٹیریل دے وچ اپنی شہرت حاصل کرن والے لوگاں کوں میں ایہہ کجھ آکھساں کہ کجھ شرم کرو، کجھ حیا کرو۔ فنکار ہووے، شاعر ہووے، آرٹسٹ ہووے، ایہہ سفیر ہوندے نے۔ اور ایہہ تے سفیر سرائیکستان ہے جنہاں دا ناں۔ ہاں جی۔ انہاں کوں ہن یکدم تاں 5-6 سالاں چ نہیں شہرت ملی نا۔ سن 86 توں آغاز کیتے نے باقاعدہ شاعری دا، ہک عرصہ لگ ویندے اپنا مقام بنیندے ہوئے۔ ہن کجھ آکھن یار اتنی جلدی، مطلب انہاں کوں اتنا پروٹوکول یا اتنا چاہت کیوں ہے؟ تاں او ول عوام کنوں پچھن نا چاہت کیوں رکھیندے نے؟ انہاں کوں عوام کنوں یا اللہ کنوں پچھن۔ یا ہن تقریباً 86 کنوں گھن کے ہن تک ڈیکھ گھنو کتنا عرصہ تھی ویندے، تقریباً 35 سال، ایویں نا سائیں؟ تے انہاں کوں شاعری کریندے 35 سال تھی گئے۔ اج ہک ہفتے دی شاعری تاں کائنی جیہڑی مطلب وائرل تھئی ہے تے اتھاں مشہور تھی گئے، انہاں کوں عزت ملدی پئی، اللہ تعالیٰ نے عزت دتی ہے۔ تے محنت وی تاں 35 سالاں دے پچھے ہے۔ ایں چیز کوں تاں ملحوظ خاطر رکھن۔ نوید بھائی، میں آخری گل کریساں، شاکر صاحب دے جیہڑے پرستار ہن، انہاں کوں تساں کیا پیغام ڈیسو؟ اور ساڈے واسطے ہک بڑی وڈی افسوس دی پچھلے ہفتے دی خبر، انہاں دے بڑے پیارے ساتھی غفور ملک صاحب وی دنیا فانی توں کوچ کر گئے۔ لیکن اج دا جیہڑا ساڈا مقصد ہے، انہاں دے پرستاراں کوں آخر وچ کیا پیغام ڈیسو؟ کیونکہ جیہڑے لوگ وچارے انہاں نال بہت ساری محبت کریندے نے، یقین منو، میں ایں ٹائم کافی سارے گروپاں وچ موجود ہاں اور بڑے سارے لوگاں کوں جواب ڈے ڈے کے، جواب ڈے ڈے کے تھک گئے۔ اخیر میں راتی تصویراں منگوائیاں انہاں دیاں فریش، جیہڑیاں میں کجھ دوستاں کوں بھیجیاں۔ آخر دے وچ میں چاہساں کہ کجھ انہاں دے پرستاراں کوں پیغام دیو۔ انہاں دا آکھݨ ہے کہ میرے مقبولیت یا شہرت عوام دی وجہ توں ہے۔ اگر عوام میرے کوں پسند کیتے تاں میرے کوں شہرت ملی ہے۔ تاں جیہڑے انہاں نال محبت رکھیندے نے، او انہاں دی طبیعت، انہاں دی صحت واسطے دعا کرن۔ تے باقی کوئی ایشو کائنی، زندہ سلامت ہن الحمدللہ۔ کل لاہور ریفر تھیسوں کوئی۔ اتھاں نوید بھائی، اتھاں علاج جیہڑا ہے، ٹریٹمنٹ کیسا تھیندا پئے؟ کیا اوں ٹریٹمنٹ دے نال شاکر صاحب دی طبیعت وچ کجھ بہتری آئی ہے؟ یا تساں ڈسیندے پئے لاہور ونجن دی، اوندی اتھوں ملتان توں لاہور ونجن دی کیا ضرورت پئی ہے، کیا مجبوری ہے؟ جی، سی ایم صاحب کافی نوٹس گھدے، بہوں اچھے نال ڈاکٹر ہر ہک ٹیسٹ گھندے پن، کوئی 13-14 ٹیسٹ انٹرنل جسم دے وی تھین، اندرون جسم دے۔ ڈاکٹر وی کافی، 12-13 ٹیم ہے، ہر وقت چیک کریندی پئی۔ تے کجھ جیہڑی بیماریاں ہن یا کجھ مطلب ہک ڈو انہاں دے مین پرابلم پرائمری ڈسٹونیا دا، تاں او لاہور ہن پنگز ہاسپٹل وچ ویسوں، انسٹیٹیوٹ آف نیورولوجی۔ تے ایندا آپریشن ہے ڈی بی ایس، لیکن پاکستان وچ ایندی پریکٹس کائنی۔ ابو آہدن میرے کوں باہروں ریفر کر دیو۔ میرا اتھے چیڑ پاڑ کر کے میرے تے تجربہ نہ کرن، کیونکہ ڈاکٹراں دا اتھے کافی حد تک ایہو ہی ہے کہ ڈی بی ایس کدیں کائنی تھیا پاکستان وچ۔ ٹھیک۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔ خواتین و حضرات، کہ جیویں گال تھیندی پئی آئی فخر سرائیکستان شاکر شجاع آبادی صاحب دے حوالے نال، اور میں پہلے وی دس چکا کہ میں ایں ٹائم نشتر ہاسپٹل دے اندر موجود ہاں۔ انہاں دی محبت ہے کہ انہاں نے میرے کوں اتنے سارے شور شرابے توں بعد وی اپنے قیمتی وقت چوں ٹائم دتا شاکر صاحب نے۔ اور میں نوید بھائی تہاڈا وی شکر گزار ہاں کہ تساں ہمیشہ جھوک کوں عزت بخشی، کیونکہ جھوک تہاڈا اپنا چینل ہے۔ جی، غفور ملک صاحب دے حوالے نال کجھ آکھنا چاہندے ہن۔ جی سائیں۔ اساں آپ اتھے ملتان نشتر ہیں تے ساکوں کال آئی انہاں دے بھائی دی وی۔ میں انہاں کوں معذرت کیتی ہے تے انہاں کوں میں پرچایا وی ہے کہ اللہ دی مرضی، بس اساں اپنے حالات اوہو جہے ہن کہ اساں نہ پہنچ سکے۔ تساں تھی آئے وے، چلو شکر ہے۔ تے باقی انہاں نال تعلق رہ گئے، کجھ گیپ آ گئے، کوئی 10، 12 سالاں توں نہ مل سکدے پئے ہن۔ دیکھو، پاکستان دے بئے ستارے وی 2021 وچ کافی سارے پاکستان کوں، مطلب جہان کوں چھوڑ چکے ہن، لیکن زندگی دے وچ ہوندے ہوئے اگر عزت پرستار کریندن تاں او کریندن، لیکن عزت جیہڑے نہیں کریندے نا، انہاں دا حق نہیں بندا کہ او انسلٹ کرن یا کیچڑ اچھالن۔ ہاں جی، خواتین و حضرات، گالھ تھیندی پئی ہے فخر سرائیکستان دے حوالے نال۔ تے ایہہ لوگ ساڈا فخر ہن۔ سفیر سرائیکستان، فخر سرائیکستان شاکر شجاع آبادی صاحب۔ میں اج ایہہ گالھ دی تائید کریندے ہویاں کہ شاکر شجاع آباد صاحب بالکل خیریت نال ہن، ٹھیک ٹھاک ہن، صحت مند ہن۔ ایں ٹائم ملتان ہن، کل انہاں نے لاہور روانہ تھیونا ہے اپنے علاج واسطے۔ اور میں تمام ڈیکھن والے ناظرین کوں گزارش کریساں، جیہڑے جھوک ٹی وی نال محبت کریندن، شاکر شجاع آبادی صاحب نال محبت کریندن، او دعا کریسن کہ اللہ رب العزت انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ہک دفعہ ول میں آکھساں کہ سوشل میڈیا دے اتے جیہڑے جھوٹیاں خبراں یا جھوٹی شہرت حاصل کرن دی کوشش کریندن، انہاں کوں میں ایہو کجھ آکھساں کہ خدارا، خدارا، کجھ حیا کرو، کجھ شرم کرو۔ تساں اساں وی ایں جہان کوں چھوڑ ونجنا ہے۔ جھوٹی شہرت صرف دنیا واسطے ہوندی ہے۔ کیا اساں کہیں کوں، مطلب، غلط بنا کے یا کہیں دے اتے الزام لا کے اگر مرسوں تے اللہ رب العزت کوں کیا ونج کے منہ ڈکھیسوں؟ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اپنے میزبان رضوان حسین کوں شاکر شجاع آبادی صاحب دے ایں شعر دے نال اجازت ڈیسو کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ بہت شکریہ، بہت مہربانی۔